السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فإذا انسلخ الأشهر الحرم فاقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم واحصروهم واقعدوا لهم كل مرصد۔ فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيلهم۔ إن الله غفور رحيم۔ وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغه مأمنه ذلك بأنهم قوم لا يعلمون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بیل و برات و براہندگاں، مہروانیں مات و گوہار، مئے چک و اولاداں، عرض شمئے دیما اہتت کہ اللہ رب العزت ءِ فرمان تا 4 ماہ، کہ اے 4 ماہ ءِ تہا ہما شمئے قول و مدت کہ گناہاں ہستیں آئینت ہم و ہما حرمت داریں ماہانی تہا کہ چہ قدیمہ ہم عرب ءَ آئی تہا جنگ نہ کرتہ و جنگ نہ کنگ ءِ پائبندی کرتہ تا اندازہ ای، آ ہم درا شامل ہم۔ و ہمیشانی رعایت و خیالداری شمارا ہم کنگی ہیں۔ بلے فإذا انسلخ الأشهر الحرم، وقتی کہ چاریں حرمت داریں ماہ بگوزنت، میادش خلاص بوت، فاقتلوا المشرکین، گڑا بجنے مشرکانا۔ ادا فاقتلوا معنی جنگ تا مرگ دما، یعنی آیانا آرام زندگی میلے۔ و آ ہم چپے، فاقتلوا المشرکین حیث وجدتموهم، ہر کجا کہ شما آیانا دیست، شما آیانی جنگ، ہر کجا کہ شما دپ کپتے، پر رمب و لشکر یا پہ ایواک یا پہ تجارت یا پہ رہگوزی، ہر کجا دیستش، بجنیتش۔ وخذوهم، و اشانا بگے، اشانی رندا درائے۔ نون شمئے کار ہمیش کہ اے دمگا چہ مشرک و چہ شرکا دوئیناں پاک و سلہ بکنے۔ چہ مشرکا و چہ شرکا دوئیناں کل دمگا ہرچی کہ جزیرۃ العرب اشر صاف۔ واحصروهم، و آیانا محاصرہ بکنے۔ آیانا محاصرہ بکنے وتی لشکرانی ذریعہ یا وتی طاقت ذریعہ یا۔ یعنی مطلب اش کہ شمارا گناہ جنگ کنگی، مکملیں جنگ، سر کپتی نہ۔ واقعدوا لهم كل مرصد۔ و پہ اشانی جنگ و بندگ و پروشگا ہمک رہسان بنندے۔ ہر کجا کہ اشانی راہ گوزت، ہمودا پاسگاہ بجنے، آیانی انتظار بکنے، ہر کجا کہ دپ کپتت بجنتش۔ نوں اندازہ جنگ بہ بیت کہ اے بلاہیں کفر و مسلمانانی تعداد اگر ہزارانی حساب ءَ، آیانی لکھانی حساب ءَ، بلے اللہ رب العزت ءَ چہ بدر ءَ تا ہنو ہمے حکم پیش داشتہ کہ شما مسلمان کجام جنگ ءِ تہا شکست وار بوتگ ات و شما جنگ نہ کٹتہ و کافراں کٹتہ۔ یک احدے شما مثال دات کنیت و بس۔ و آئی تہا شمئے پروش سبب پہ شما ظاہر بوت۔ اللہ حکمت، اللہ مرضی۔ نوں شمارا اے جنگ کٹگی انت۔ واقعدوا لهم كل مرصد۔ تنا اندازہ کہ پہ اشاں زند دائرہ و حد و حدود تنگ و ترشت ببی۔ نوں کہ تابوا، توبہ اش کو، و اقاموا الصلاة، اسلام اش قبول کرت و نماز وانگش بنگیج کو، و آتوا الزکاة، و مالے کہ اللہ داتتن، آ مال تہا اللہ حقش ادا کرت و زکاتش کو۔ فخلوا سبیلهم۔ گڑا پہ شما حکم ہمیش کہ یلہ دیت آیاں۔ گڑا شمارا گڑا جنگے نے۔ آ ہم ہما پیم کہ شما بوتت۔ ہما اسلام نعمتے کہ اللہ شمارا نصیب کرتت، نوں آیانی نصیب بوتا، نوں گوں شما آیاں جنگے و دعوائے پشت نہ کپتت۔ ان اللہ غفور رحیم۔ و ہمے مشرک گوں اینقدر سلیاں، گوں اینقدر شدتاں و اے تباہیاں کہ پہ اسلام و اہل اسلام آورتگ انتش، ہر وقتی کہ اے توبہ کننت و نماز و دین قائم کننت و اللہ حکم قبول کننت، ان اللہ غفور رحیم۔ ہما وقتا ہم اگندنت کہ اللہ رب العزت چہ اندازہ بخشوک و مہربانیں ذاتی۔ یک۔ و تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم اے قانون ہم خیال بدار، وإن أحد من المشركين استجارك، اگر چہ مشرکاں قومے یا فردے تئی ہمراہی و ہمساہگی لوٹت، تئی نزیکی لوٹت، گڑا تو آرا وتی نزیک بیار۔ تو اللہ حکمہ طاقت ترا اللہ اینقدر داتگ، تو آرا بیارے، وتی کرا بدارے، وتی ہمراہ و ہمساہگی بکنے۔ و بیارے تاکہ چیا؟ حتى يسمع كلام الله، تاکہ آ مشرک بیچارہ اللہ کلام گوش بداری۔ ثم أبلغه مأمنه، چہ اللہ کلام گوش دارگا و رند، اگر آ ضرورت محسوس بکن، گڑا کجا کہ آئی امن جاگہ انت، تئی پیغمبر ہمارا بر ہمودا سر کن، وتی لشکر ذریعہ، وتی ہمراہانی ذریعہ۔ ذلك بأنهم قوم لا يعلمون، چیا کہ اے نزانتوک قومے، اے نزانوکیں قومے، اے قومے ہنچیں طبقہ اے کہ نفع و نقص نزان۔ اگر اشانا معلوم بوتیں کہ گوں اللہ رسول جنگ و دعوائے انجام و عاقبت چے در کیت، کجا سلاح بند بوت و تئی سرا ارشش کرت و حملہ اش کرت تاکہ گوں تو جنگ بکنن؟ تواضع نہ۔ بزانتیں اشاں ہچبر اسلام دیما وترا نداشت و ہچبر تئی اے دیدگیں ہمراہ و دوستانی، صحابہ کرامانی شہیدی سبب جوڑ نہ بوتنت۔ پمیشا اگر آ لوٹنت کہ نزیک ببنت و گوش بدارنت اللہ کلام ءَ، گڑا آیانا اے فرصت ہم بدے۔ مرچی دیوان ہمدا آسر بوت و اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.